باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سورہ فاتحہ یعنی کہ سورۃ الحمد دی فضیلت۔ سورہ حمد دا بہت بڑا مقام ہے۔ مومنین مسلمین، خود روایات وچ ملدا ہے، اے سورۃ الحمد دراصل مناجات خدا ہے۔ اللہ دی بارگاہ دے وچ اگر کوئی مناجات کرنا چاہندا ہے تاں بہترین مناجات سورۃ الحمد دی تلاوت کرنا ہے۔ اور نال اے ارشاد فرمایا ڳئے، اے ایسی سورہ ہے، مومن مسلمان کوں چاہیدے ایندی غور و فکر کرے کہ اگر کوئی بندہ مومن مسلمان سورۃ الحمد دی تلاوت نہ کرے تاں اوندی نماز نہیں ہوندی۔ نماز دا مکمل ہووݨا سورۃ الحمد اتے منحصر ہے۔ اور نال خود پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ پوری تورات دے وچ، پوری انجیل دے وچ، پوری زبور دے وچ اور پورے قرآن دے وچ کوئی ایسی سورت کونی جیویں سورت الحمد ہے۔ فرمائے نے، اگر کوئی مومن مسلمان مرد یا عورت ایں سورہ فاتحہ یعنی سورۃ الحمد دی بعد تلاوت چا کرے، او ایویں سمجھے اوں ݙو تہائی قرآن دی تلاوت کیتی۔ ݙو تہائی توں کیا مراد؟ مثلاً 30 سپارے نے، ایویں سمجھے اوں قرآن دے 20 سپاریاں دی تلاوت فرمائی ہے۔ بعد مولا نے ہک ہور روایت ملدی ہے، فرمایا کہ اگر کوئی مرد مومن یا مومنہ اس سورہ فاتحہ دی دو مرتبہ تلاوت کرے تے اللہ اوندے نامہ اعمال وچ پورے قرآن دا ثواب درج فرمیندا ہے۔ مومنین، خود رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جتھاں اے ارشاد فرمائے، اتھاں نال اے ارشاد فرمائے، قسم با خدا، اے سورہ فاتحہ اتنی باعظمت ہے، اتنا اللہ نے ایکوں عزت اور احترام عطا فرمائے کہ دنیا اور آخرت دی ہر بیماری دا علاج سورہ فاتحہ دے اندر موجود ہے، سوائے موت دے۔ ایں ڳالھوں امام حسن عسکری علیہ السلام ارشاد فرمیندن، اگر پورے وجود دے وچ کسے انسان کوں درد ہے، تکلیف ہے، کوئی عضو بیمار ہے، تاں میں امام اوکوں نسخہ ݙیوݨا چاہنا کہ او ڈاکٹر یا طبیب کول بعد وچ ونڄے۔ فرمائے نے، اگر او بندہ وجودی درد سی، کہیں عضوی درد سی، تاں اپݨی گریبان دے وچ جھانک کے 17 مرتبہ، یعنی کہ 17 دفعہ، اگر اس حالت وچ امام علیہ السلام فرمینن سورۃ الحمد دی تلاوت چا کریندے، تاں میں امام ضامن ہاں، اللہ اوکوں صحت عطا فرمیسی، تندرستی عطا فرمیسی، سلامتی عطا فرمیسی۔ کیوں جو میں 11واں امام اوندا ضامن ہاں۔ تاں برادران ایمانی، ݙیکھݨا چاہیدے۔ اس واسطے ہک ہور جگہ تے مولا نے ارشاد فرمایا کیا، ان لکل شیء اساسا و اساس القرآن الفاتحہ۔ او آہدن ہر شے دی کوئی نہ کوئی بنیاد ہے، مگر قرآن دی بنیاد سورۃ الفاتحہ ہے۔ مومنین مسلمین، آخری بات، تاکہ اے میسج زیادہ طولانی نہ ہو ونڄے، مولا نے اے نال ارشاد فرمایا، ایندے چ غور و فکر کرو، پورے قرآن دا خلاصہ ایں سورۃ الحمد دے وچ موجود ہے۔ ایندے وچ اللہ رب العزت دی ثنا کول ایں سورہ کوں شروع کیتا ڳئے اور قیامت دے منازل اور اوندے اعتقادات کوں تہاݙے تے واجب کیتا ڳئے۔ اور مولا نے فرمایا، ایندے اخیر کوں ݙیکھو، آخری آیات وچ اللہ رب العزت نے اپݨے بندیاں دیاں تقاضے، مناجات اور ضرورت تے اس سورہ دا اختتام فرمائے، والحمد للہ رب العالمین۔